Très bien. Le thème d'aujourd'hui, j'ai dit, c'est quoi? C'est comment savoir comment organiser votre comptabilité. La comptabilité qui fait le début de l'année, je et comment je finis à la fin de l'année et quels sont les documents que je présente à la fin de l'exercice comptable. Donc, l'organisation comptable ou le traitement comptable des opérations, j'ai dit, peut être organisé de plusieurs façons ou de plusieurs manières. Il existe plusieurs types de systèmes d'organisation. Le système, le système comptable classique. Ok, le deuxième système, qu'est-ce que c'est le système comptable centralisateur. Le système comptable comment? Centralisateur. Le système comptable centralisateur, c'est un système classique. غير هو مقسم المجموعه ديال لي جورنaux اللي غنشوفوه par la suite. Mais maintenant, ce qui est important, c'est de maîtriser comment organiser votre comptabilité suivant et selon un système, le système le plus couramment utilisé par la majorité des entreprises. اغلب المقاولات كيستعملوا في المحاسبه ديالهم كينظموا المحاسبه ديالهم selon ولا suivant هذا السيستم اللي هو le système comptable classique. L'organisation comptable selon ce système repose كترتكز على واحد المجموعه د الوثائق. Elle repose sur quoi? Sur l'utilisation d'un certain nombre de documents. Les documents sont schématisés comme suit. Premièrement, je dois procéder par la collecte des pièces comptables justificatives. Comptabilité ضروري خصها la pièce comptable ديالها. أي عملية حسابية بغيت نسجلها الكونطابيليتي خص تكون عندي الوثيقة. ما عنديش وثيقة باش نسجل l'opération, la comptabilité ديالي est falsifiée. Très bien. Donc, أول حاجة كنعمل je dois procéder par la collecte. Bon, déjà, on a défini la comptabilité comme une technique qui consiste à collecter. Collecter, traiter et analyser les opérations comptables. Donc, premièrement, je collecte les factures, les bons, les reçus, les quittances, les avis, les chèques, les traites. أي وثيقة كتشكل بالنسبة ليا وثيقة تعليلية خصني نقوم بالجمع ديالهم. لأن باش نبني الكونتابيليتي ديالي على وثائق خص ضروري جو دوا كوليكتي هاد لي بيس. شراو كنقلب على فاكتور باعو يجيبوا لي الفاكتور دو فون. خلصوا شي حاجة يجيبوا لي الروسو ولا لو بون ولا لا كيتونس ولا لو شيك. لي شيك عادة فاش كنخلصوا بهم كيبقى لينا واحد لو طالون تشيك. هذا الطالون تشيك كنحتاجوه بالكونتابيليتي لأن الطالون تشيك راه وثيقة اللي خارجة على مؤسسة بنكية وبالتالي هو مؤسسة اللي معترف مقاولة لي بيس اللي معترف بها بيان سور قانونيا. لي تريت هما الكمبيالات اللي كنخلصوا بهم حتى هما كيتعتبروا ايضا دي مويان دو ريغلومون اترم حتى هما دي بيس كونطابل جوستيفيكاتيف. لي زافي اشعار اللي كتصيفط لك البنكه بارفوا كتجيك شي ورقه من البنكه كيقولوا لك راه خدينا لك من الحساب ديالك ولا راه دوزنا لك الحساب ديالك واحد لو مونطون ولا راه دخل لك لواحد الشكل لو كونت ديالك. هادو دي زافي دو ديبي اي لي زافي دو كريدي انفويي بار لا بنك لي كليون ديالها باش كتخبرهم على العمليات اللي كيخصوا الحساب ديالك. لي بوردورو هو اللائحه. كاين البوردورو دو فيرسمون بحال مثلا اللي كنمشيو نحطو فلوس في لا بنك il faut كتعطيهم فلوس كيعطيوك واحد الروسو. هذاك الروسو هو اللي كنسميوه لو بوردورو دو كوا دو فيرسمون. حتى هو كيتشكل وثيقه ملي تحط الفلوس في البنكه تجيب البوردورو ديالك باش دوز بيه كونطابيليتي في لو جورنال. دونك كنقوموا بالجمع ديال هاد لي بيس كونطابل جوستيفيكاتيف كنوضعهم في واحد لو كلاسور وكنرتبهم بار اوردر كومون كرونولوجيك كل وحده حسب التواريخ ديالهم ديال لو 1 تبعها ديال لي 2 ديال لو 3 et ainsi de suite. Ensuite, je commence le traitement. غادي نبدا دابا نسجل هاد لي فاكتور اللي جمعت اللي عندي في الكلاسور غادي نبدا نسجلهم في ان registre. Le journal, c'est un registre comptable qui enregistre d'une façon chronologique et quotidienne toutes les opérations. أي فاتورة عندي غادي نبدا نسجلها في هاد الوثيقة اللي هي الوثيقة الرسمية. C'est un document comptable. حاليا ما غنبقاوش نخدموا بالطابلو دي زامبلوا دي ريسورس غادي نبداو نسجلوا العمليات ديالنا في هذه الوثيقه اللي هو وثيقه حسابيه الزاميه. سي ان دوكيمون كونطابل كومون اوبليغاتوار اوبليجي باغ لا لوا كونطابل. المحاسبه والقانون الحسابي يلزم اي تاجر باش يكون عنده ان جورنال. ولو جورنال سي ان روجيستر. يمكن لك تشري ان روجيستر ولا يمكن لك تشري مطبوع ولا يمكن لك ديروه في كلاسور ولا يمكن لك تريتي لو جورنال ديالك سور اورديناتور ولا سور لوجيسيال ودير ليه لامبريسيون تطبعو ومن بعد تشكل به كوا ان روجيستر. تشكلو به كومون un registre. Donc c'est un registre comptable comment obligatoire اللي كنسجلوا فيه العمليات classé par ordre chronologique. هذا le registre il doit être tenu avec soin. خصو يتخاد comment بعناية. Il doit être tenu avec soin.
ni rature, ni surcharge, ni blanc, ni altération d'aucune sorte. Toutes les opérations du journal sont sous forme d'article. Alors, est-ce que je c'est un article journal. C'est un article journal. c'est un article. كل عملية كنسجلوها فاش في ان ارتيكل. الصحيفة فيها مجموعة مقالات، هادو هما المقالات ديال الجورنال ديالنا اللي هو لو جورنال كونطابل. Ensuite, ملي كنسجلو العملية في لو جورنال كنديرو لو ترانسفير دي زيكريتور من لو جورنال لان اوتر دوكيمون، كندوزو لي زيكريتور ديالنا لي كونت ديالهم. كل كونت عندي في الجورنال كنفتح لي الطابلو ديالو على شكل تي، على شكل كومون تي كما كنا كنعملو دائما. اون فوا كنسجلو نفتحوا هاد لي كونت اللي فتحناهم كاملين كيشكلوا بالنسبه لينا ان دوكيمون كيتسمى كوا لو غران ليفر. حتى هو سي ان دوكيمون كونطابل كومون obligatoire. C'est un document qui permet de regrouper l'ensemble des comptes figurant dans le journal. جميع الحسابات ديالك اللي سجلتي في الجورنال كل واحد فيهم خصك تفتح ليه الكونت ديالو وتدخل ليه لي فالور. كانت لا فالور كتسجل في الجورنال في الديبي يعني في جهه لامبلوا، غتدخل لي لا فالور في جهه لامبلوا. كان في جهه الكريدي كندخلوا ليه لا فالور في جهه ديال الكريدي اللي هي لا بارتي ريسورس. كما كنخدموا دائما لي كونت تيماتيك. À la fin de chaque mois, j'arrête mes comptes. Et je calcule quoi? Les soldes. Les soldes, j'ai dit, les comptes, كنخدموهم في واحد الوثيقه كيسميوه السجل الكبير. حتى الكبير حتى هو سي ان دوزيام روجيستر. سي ان دوزيام كومون روجيستر. دونك كيكون عندي جوج ديال لي روجيستر، واحد كنسجل فيه العمليات كنطراسيه بهذا الشكل هذا، والثاني كنفتح فيه لي كونت. كل كونت كنفتحو فيه باج ولا دو باج على حسب الاهميه ديالو. غنخلي كل ورقه فيها جوج ديال لي باج كنديرها لك ان كونت. كاين دي كونت اللي يقدروا يستحقوا اكثر لان بحال لا كيس ولا بونك كنخدموا بهم بزاف، هذوك كيستحقوا اكثر. هادشي الا بغينا نتكلموا على ان جورنال كمان مانوال، ان جورنال تونو دون فاسون مانوال. ولكن جينيرالمون جو بريزونت لو تريتمون كونطابل دي زوبيراسيون سور ان لوجيسيال كونطابل اللي كنسجل فيه الجورنال ديالي دون فاسون توجور périodique et d'une façon quotidienne, et j'enregistre les opérations. Ils doivent être classés par ordre chronologique. À la fin de chaque mois, qu'est-ce que je fais? À la fin de chaque mois, je dois présenter une balance. Et la balance, c'est un document comptable qui classe. Je vais classer les comptes. Les comptes qui sont dans le grand livre, les déjà جبتهم منين؟ من الجورنال. هذا سيستم كيفاش كنظم المحاسبه ديالي من بدايه السنه حتى نهايه السنه. شنو كنعمل كوتيديانمون، شنو كنعمل في لا فان دو لاني ولا لا فان دو شاك مو. هادو كيشكلوا لي طرافو périodique. وهادو كيشكلوا لي طرافو quotidiens. Quotidiennement, qu'est-ce que je fais? Ou périodiquement, qu'est-ce que je dois faire? C'est clair, je crois, ce que je viens de dire. Donc, كنجمع لي بيس كندوزهم للجورنال. بعد هاد العمليات اللي بانوا عندي في الجورنال عندي مجموعه ديال لي كونت اللي تخلقوا. هاد لي كونت كل واحد كنفتح عليه الكونت ديالو سو فورم دانتي. سو فورم دو كوا؟ دانتي. حنا كنخدموا بالتاني ولكن المونتربريز كتخدم بلو تراسي ا كولون ماريي ولا لو تراسي ا كولون سيباري. اخذتوا عليهم ياك؟ تري بيان. اون فوا عندي هاد المجموعه ديال لي كونت كل واحد كنعطيه الاسم ديالو وكنعطيه لو كود ديالو، وفي لافان ديال شاك موا كنحسب نوقفهم ونحسب لهم لي سولد. اون فوا كنوقفهم ونحسب لي سولد كنمشي نكلاسي هاد لي كونت اللي عندي. كاين لي كونت لا كلاس 1، كاين لي كونت اللي الرقم ديالهم جوج، كاين لي كونت لا كلاس 3، كاين لي كونت لا كلاس 4، لا كلاس 5 6 و 7. كتصيب عندك مجموعه ديال لي كونت كلاسي دو 1 ا 7. خصك ترتبهم في واحد لا ليست، وهاد لا ليست هي اللي كنسميوها كوا لا بالانس. لا بالانس سي با اوبليغاتوار، ماشي ضروري خص تكون عندك اون بالانس. هذا دوكيمون كونطابل اوبليغاتوار وهذا سي ان دوكيمون كونطابل كومون اوبليغاتوار. مي لا بالانس il revêt un caractère facultatif. C'est un moyen de quoi? Un moyen de contrôle et un moyen de vérification. علاش كنستعملوا لا بالانس؟ حيت دزنا من واحد الدوكيمون لواحد الدوكيمون. دزت من الجورنال لغون ليفر باش نعرف راسي دزت بطريقه صحيحه ولا لا. كنفيريفي لا كونطابيليتي ديالي اترافير كوا؟ لا بالانس. ولا بالانس je reprends, c'est un document comptable qui permet de classer les comptes figurant dans le journal et le grand livre qu'on classeront selon leurs dispositions. Selon leurs dispositions في البلان comptable. كيف ما هما مرتبين بلان كونطابل حنا كنرتبوهم في هاد لا ليست. وهاد لا ليست ني اوتر كو لا بالانس. كنعمل لا بالانس في شهر واحد ولي دوني ديالها كنولي نروبورتيهم في شهر جوج، وديال شهر جوج ندخلهم في شهر ثلاثه. Et ainsi de suite حتى la fin de l'année. في le mois 12. Qu'est-ce que je fais? كنوجد لا dernière balance. هاد لا dernière balance كيكونوا فيها لي كونت ديالي كومون كلاسي من واحد حتى لسبعه. كناخذ لي كونت دو 1 ا 5 كنوجد بهم ان بيلون بلي سولد. كنخدم باش بلي سولد ديال لي كونت ماشي لي موفمون. حيت قلت لكم الكونت كيكونوا فيه لي سولد ولي موفمون. لي موفمون هما دوك لي فالور اللي كندخلو،
والصولد هو فاش كنطراسيو كنعمل لا ديفيرونس ما بين الطوطال ديبي ديال الطوطال كريدي. لو سولد جي دي سي لا سانتيز. لو سولد شنو هو لا سانتيز. ولا سانتيز دان كونت هي اللي كتدخل ان ايتا دو سانتيز. ديجا لو بيلون سي ان ايتا دو كوا دو سانتيز. و سي بي سي سي ان ايتا دو synthèse. Donc, on a les comptes de situation classés de 1 à 5. La classe 1, financement permanent. Classe 2, l'actif immobilisé. Classe 3, l'actif circulant. Les comptes de la classe 4 et les comptes de la classe 5. On a un document qui s'appelle comment? Bilan. Qu'est-ce qu'on a la classe 6 ou 7? On a le CPC. On a 6 ou 7. On a la classe 8, liée au compte de résultat. Voilà comment vous devez organiser votre comptabilité depuis le début jusqu'à la fin de l'année. غادي نخدموا des applications وغنعطيكم عمليات غير ديال شهر ولا 15 جوغ، ولكن هذوك العمليات الا بدلنا لهم التاريخ نقدروا ناخذوا وحده نديروها في هذا الشهر وحده نديروها في شهر اخر، وهذاك هو لو طرافاي كو جو في سواء كانت لا بيريود 15 جوغ ولا شهر ولا عام. لو ميم طرافاي il doit être traité durant aussi l'année ou durant le mois. Vous pouvez présenter à la fin de chaque mois votre bilan et un CPC. اللي نوقف ندير اون بالانس في لا فان دو مو. اون فوا عندي لا بالانس نقدر نوجد البيلون سي باسي. شهر جوج حتى هو نوجد لي لا بالانس ديالو البيلون سي باسي ديالو. سي فو فولي فار دو طرافاي، ولكن الدوله كتطلب او موا اننا نوجدوا ليها كومون ان بيلون et un CPC par année. Un bilan et un CPC par année. Aujourd'hui, on va traiter le premier document. Un exercice sur le premier document, il y a le journal. Donc vous mettez section 1, le journal. غادي نعملوا la définition du journal, la présentation du journal et la structure du journal. Et ensuite, on va travailler un exercice d'application sur le journal.